تہاݙے سامݨے بہترین مداح آل محمد، ذاکر آل عبا جناب ملک بلال حسین رٹہ صاحب، انہاں توں بعد ذاکر آل محمد جناب غلام عباس جپا، ذاکر آل محمد ملک جعفر رضا گرمور، ذاکر آل محمد ملک غلام جعفر طیار و دیگر علماء و ذاکرین خطاب فرمیسن۔ بآواز بلند صلوات۔ ٹھیک، ٹھیک۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ بے شمار۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اپݨے اپݨے ٹرے دی قبولیت واسطے بھی صلوات بآواز بلند پڑھو۔ اللہم محمد و آل محمد دا عظیم خالق تہاݙے اس پاک مقدس مقام تے ٹر آیا، قبول فرما۔ مولا بانیان دا پرخلوص فرش عزا وچھایا، اپݨے دربار وچ قبول فرما۔ اگر تہاݙی اجازت ہووے تو میں چند منٹ نوکری ݙیواں چا۔ بسم اللہ، تساں جیندے رہو۔ میں آہداں کریم ذات دی رحمت ودی ڳلیندی ہے۔ توجہ ہے نا بابا؟ کریم ذات دی رحمت ودی ڳلیندی ہے، رسول پاک دی شفقت ودی ڳلیندی ہے۔ جہان والیں کوں جنت دی ڳول ہے، منظر حسین والیں کوں جنت ودی ڳلیندی ہے۔ مہربانی، بسم اللہ، مل کے، مل کے، مل کے ٻولو حیدری۔ بسم اللہ، تہاݙی زندگی ہووے، سارے جیندے رہو۔ میں کہے حسین والیں کوں جنت ودی ڳلیندی ہے۔ ایویں ڳل ہے نا بابا؟ بندے آہدن ذکر اچ نانگے کرو، نکاح ترٹدے۔ میرا دل ہے میں اس نال ہک ڳل کراں۔ میں آہداں مسلمان جنت دے وچ کیویں ویسیں؟ میں بسم اللہ، تساں جیندے رہو۔ مسلمان جنت دے وچ کیویں ویسیں؟ چلو توں ݙسا چا بھلا جیویں ویسیں۔ آہداں جیندی پاک مجلس دے وچ توں نہیں آندا، ولا اوندی جنت دے وچ کیویں ویسیں؟ سارے بلند ہتھ کر کے حیدری۔ میں بسم اللہ، تساں جیندے رہو، سارے وسدے رہو۔ میرا دل ہے میں ذکر دی ابتدا بادشاہواں دی عظمت توں کراں۔ میں جناب کوں ہک سوہݨا جیہاں قصیدہ سݨاواں۔ اگر ساریاں دی ہے اجازت بابا، بڑا قصیدہ پڑھیو بابا۔ میں بسم اللہ کراں، میرے مولا دی عزت و عظمت تے مل کے صلوات بآواز بلند پڑھو۔ او انہاں بندیاں تے راضی خدا کوئی نہیں، انہاں بندیاں تے راضی خدا کوئی نہیں، بندیاں تے راضی خدا کوئی نہیں، انہاں بندیاں تے راضی خدا۔ توجہ ہے نا بابا؟ انج نہیں، انج نہیں، انج نہیں، انج نہیں، ہتھ بلند کر کے سارے ٻولو حیدری۔ میں بسم اللہ کراں۔ حلالیاں موالیاں دا مجمع، میں بار بار عرض کھڑا کرینداں، انہاں بندیاں تے راضی خدا کوئی نہیں۔ او بندے کیہڑے ہن؟ میں جناب کوں تعارف کراوݨا چاہنداں جی، جتھ ٻیٹھے ہو توجہ دا طالب ہاں۔ جیو پئے۔ انہاں بندیاں تے راضی خدا کوئی نہیں، انہاں بندیاں تے، انہاں بندیاں تے راضی خدا کوئی نہیں، جنہاں زہرا دا کیتا حیا کوئی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سارے، سارے ہتھ بلند کر کے ٻولو حیدری۔ میں بسم اللہ، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ سارے، سارے ہتھ بلند کر کے حلالی موالی حیدری۔ میں بسم اللہ، میں بسم اللہ کراں۔ توجہ دا طالب ہاں، میں آہداں ایں در تے آوݨ دا ݙا پہلے سکھا، جیویں اتھ علی دے الا پہلے سکھا۔ اے منگݨ توں پہلے عطا چا کریندن، شریفیں دا گھر اے حیا پہلے سکھا۔ میں بسم اللہ، سارے جیندے رہو، سارے وسدے رہو، میں بسم اللہ کراں۔ او جنہاں زہرا دا کیتا حیا۔ توجہ، کائنات دی قیمت دے شعر، شیعہ میاݨی آلیو، ملتان تے گرد و نواح دا مجمع بھائی جان۔ میں دعا گھنݨا چاہنداں بزرگاں توں۔ حیا کوئی نہیں جنہاں زہرا دا کیتا، حیا کوئی نہیں جنہاں، توجہ۔ اس بشر تے نمازاں وی ناراض ہن، اس بشر تے، اس بشر تے نمازاں وی ناراض ہن، جیندے سجدے اچ خاک شفا کوئی۔ میں بسم اللہ، میں بسم اللہ کراں، مل کے، مل کے، مل کے۔ میں بسم اللہ، میں بسم اللہ، تساں جیندے رہو۔ میں بسم اللہ کراں، میں آہداں جیڑھے ذکر اچ آن شریک ہوندن، ایں در توں منگدے بھیک ہوندن۔ او توں اپݨی نیت صفا چا کر، اتھ لولھے لنگڑے ٹھیک ہوندن۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ سارے، سارے ہتھ اچے بلند کر کے ہے۔ سلامت رہو، سلامت رہو۔ میں بسم اللہ۔ کائنات دی قیمت دا شعر، منبر دی عزت دی قسم، ملتان آلیو، اگر سارے اٹھی کھڑو، داد ݙیو، داد کم ہے، شعر دا وزن زیادہ ہے۔ توجہ دا طالب ہاں نیاز حسین، پوری توجہ۔ کیویں بھئی؟ او جیندے سجدے اچ خاک شفا کوئی نہیں، جیندے سجدے اچ خاک شفا کوئی نہیں، جیندے، توجہ، جیڑھے علماں آلے دے مرید ٻیٹھے ہو، پوری توجہ بابا۔ آکھے غازی دا جھولا جھلا کے حسن، آکھے غازی دا، آکھے غازی دا جھولا جھلا کے حسن، اینجھا سوہݨا کسے دا بھرا کوئی۔ میں بسم اللہ، میں بسم اللہ، میں بسم اللہ، تہاݙی زندگی ہووے، سارے زندے رہو۔ حیدری۔ میں بسم اللہ کراں۔ اچھا، میں بسم اللہ کراں۔ مل کے درود بآواز بلند پڑھو، سائیاں دی عزت۔ بس دل آہدے میں جناب کوں ہک سوہݨا جیہاں شعر ہور چا سݨاواں بابا۔ بسم اللہ، سارے مل کے درود چا پڑھو، سائیاں دی عزت تے۔ میں بس ہکو ادھا شعر پڑھنا۔ او مصطفیٰ دی دھی دے دل دا چین تے قرار اے، جیڑھا جیڑھا بندہ وی حسین دا زوار اے۔ سبحان اللہ، سبحان اللہ، تساں جیندے رہو۔ میں آہداں علم کوں ݙیہدا تاں دین ملدے، سلام کردا تاں چین ملدے۔ علم کوں چم کے میں سینے لینداں، علم دے اندر حسین ملدا ہے۔ سلامت رہو، سلامت رہو۔ میں بسم اللہ۔ سلامت رہو، میں بسم اللہ کراں، دل آہدے جناب دی نذر۔ فرض ثانی کراں جی، جتھ ٻیٹھے ہو۔ مصطفیٰ دی دھی دے دل چین تے قرار، جیڑھا جیڑھا بندہ وی حسین دا زوار اے۔ مصطفیٰ، میں مولا دے زوار دی عظمت اور مولا دے ماتمی دی عظمت مقام ݙساواں، جتھ جتھ ٻیٹھے ہو، توجہ دا طالب ہاں۔ ہاں، قرار اے، جیڑھا جیڑھا بندہ وی، ہاں، زوار اے، ماتم حسین وچ جو زندگی گزارے، اس بشر تے حشر وچ خدا شکر گزار اے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تساں جیندے رہو۔ میں پیا آہداں بازار دی بھیڑ اچ چھوٹا قیدی، تے آکھے پیو کوں قدم ٹکائے، او توں قدم ہی اٹھیندا ہیں میݙا قیدی بابا، میݙے بند ہو ویندن ساہ، ساہ۔ میں بسم اللہ، جیڑھے ماتم دی تیاری تے ٻیٹھے ہو، میں بسم اللہ، میں کوئی وقت ضائع نہیں کرنا۔ میں بابا نوکر ہاں، میں لکھ دفعہ بابا، میں پیا آہداں بازار دی بھیڑ اچ ہے وہ چھوٹا قیدی، آکھے پیو کوں قدم ٹکائے، او توں قدم ہی اٹھیندا ہیں میݙا قیدی بابا، میݙے بند ہو ویندن۔ میں بسم اللہ، میں بسم اللہ۔ ملتان آلیو، ہݨ کر سڳدے ماتم تاں ݙیکھے میں دو۔ میں بسم اللہ کراں، جیڑھے ماتم دی تیاری وچ ٻیٹھے ہو۔ میں لکھ دفعہ بابا۔ آہدا پیاں ڳل پتر دی سݨ کے، ہے وہ رو آکھے میݙی اے تاں نہیں منشا اے۔ او جے میں رکساں بازار دے وچ، ہوسی زخمی عون دی۔ سید آہدے وݙی پردہ دار اے، اڳوں کمینے لوک ہن۔ ماتم عبادت ہے۔ میں بسم اللہ، میں بسم اللہ، میں بسم اللہ۔ بابا آہدا پیاں بازار دی بھیڑ اچ ہے وہ چھوٹا قیدی، تے آکھے پیو کوں قدم ٹکا اے۔ او توں قدم ہی اٹھیندائیں میݙا قیدی بابا میݙے بند ہو ویندے۔ اس توں وݙے مصائب نہیں ہوندے۔ تہاݙی زندگی ہووے، میں بسم اللہ کراں۔ جیڑھے درداں والے لوک ٻیٹھے ہو، میݙا دل ہے اتھائیں ݙکھے ݙو ویݨ پڑھاں۔ میں بسم اللہ بابا، میں لکھ لکھ دفعہ۔ او مٹی تے ٻہہ کے غریباں کوں رووݨ آلے، جیڑھے ویلے علی دیاں دھیاں دا پہلا قدم بازار شام اچ آئے، کمینے دے کمینے سپاہی اعلان کر کے آہدن، مکاناں دیاں چھتاں تے چڑھو، پتھر مارو، باغی دیاں بھیڑیاں۔ نہ شرما کے رو، نہ شرما کے رو، مولا تیݙی مکان منظور کرے۔ ممبر دی عزت دی قسم ہے، اعلان اوں سݨے جیکوں حسین ست ٻچڑے گھنا ݙتے ہن۔ روندا ہویا دروازے تے آئے، دستک کیتی ہے، سیݨی گھر والی آہدی ہے، کون ہے؟ جواب اچ آہدے، میں تیݙا شوہر ہاں۔ ایندی بیوی ایندے چہرے تے نگاہ کیتی ہے، جݙاں وارث دیاں روندیاں ہویاں اکھیں تے دید پئی ہے، سر توں چادر لہا کے آہدی ہے، خرچیاں توں کیوں گھبرا ڳئے؟ میں پیکے ݙاج آلے زیور ݙیندی۔ آہدی ہے، نوحہ دمگ ݙیندیاں، قسمت نال اکبر دی جان۔ ماتم عبادت ہے، نہ شرما کے رو۔ میں لکھ لکھ دفعہ، میں بسم اللہ کراں، میں بسم اللہ بابا، تہاݙی زندگی ہووے۔ آہدے خرچیاں توں نہیں گھبراݨا۔ مرشد میݙا امتحان گھدا ہے، میکوں آکھا اس قیدیاں دا تماشا نہ ݙیکھیں۔ آہدے اڄ بازار اچ قیدی آ ڳئن تے جانی آوݨی ہے۔ آہدے قیدیاں تے نگاہ پوندی ہے، گناہگار تھینداں، جنج دا راہ نہ ݙیہدا، مرشد ناراض ہوسی۔ آہدے جلدی کرو، تساں وی قرآن پڑھو، میکوں وی چا ݙیو، قرآن دی تلاوت کرو تاں کہیں قافلے دا گزر تھی ونڄے۔ ہݨ کر سڳدے ماتم تاں ݙیکھے میݙو، قرآن چا کے مکان دی چھت تے آن ٻیٹھا ہے۔ سورہ کہف دا ذکر شروع کیتا، سیݨے منہ وچوں آخری لفظ نکلن، کانوا من آیاتنا عجبا۔ یا بلند سواری آلے قاری کروٹ بدلی ہے۔ ہکل مار کے آہدے، اپݨا بند کر، میݙا سݨ میں کیویں۔ ہݨ ماتم کر، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ آسے پاسے ݙیکھ کے آہدے، کتھوں دا قاری ہے، لہجہ کتھوں پکئی آندا ہے؟ اوں ویلے میرے امام دے کٹے ڳل وچ آواز آندا ہے، تیݙا نال شبیر دے ہے وہ وعدہ، کر گزریا ویلا یاد ہے، او تیکوں نانے دے دربار وچوں میں گھن ݙتی ہائی اولاد۔